Oye, Maduchi, ma atkage, wati wajani kala, kala kokan. Manume bras midnight khane dorazi, mezamas home tuzatk. E waja kala me wajani kalai, shetariha, chubarabar barabar mane, bareyak 66-65 sale. 65 سال تاریخ ہے یہ واجہ کلا انٹرنس بوتا زمانے گے اور یہ شانی روم بوتا گلفا بوتا کمرہ بوتا یہ کلا بوتا واجہ میر علی خان ہے میر شاداد میر قادر داد اور میر محمد حسن دولازی یہ واجہ کون یاد وجہ بستگاں میں دا